পবিত্র গ্রন্থ আল কোরআনুল কারীম থেকে তেলাওয়াত করে আসছেন আমিরুল উলুম মাদ্রাসার ছাত্র ভাই মোহাম্মদ রিফাতকে তার সুরলিত কণ্ঠে পবিত্র গ্রন্থ আল কোরআনুল কারীম থেকে তেলাওয়াত করার জন্য সবিনয় অনুরোধ জানাচ্ছি। السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها وذلك جزاء الظالمين. ولا تكونوا يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة هم الفائزون. قد صدقت يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله جزاك الله خيرا بارك الله في حياتك. আমাদের ভাই অত্যন্ত সুমধুর কণ্ঠে